سلام حامبالاتیل عزیز، در دوره های ما خدمتتان تا گزارش تقدیم حضورتان بکم. ای بار خاتمه سه میدان میوه و کار دیرید فعلا. اما تبیا بوه به به خینا به به. باشید در برنامه زنده و مستقیم هزار پیشم مزاحمت دوی من. خوب بفرما. تماته کیلوی چنه؟ تماته کیلوی 120. واقعا تماته خویه ولی ارم علاجه یا ارای قیمت تفاوت دیرن. تماته اودار شیروانه ارای بن خزانه. دست در نکه بخش. خواهش کم کرده. پتیته طماطه و پیاز. يعني چی طماطه لیگن؟ دی بیان شوفیان بکن خودتان يعني بنور نیان. يلا برا بادم جانيله يبكلون من السريان عرايا خرايا سريان اخي دي بدون طماطه وبتيتا حلب بتيتا مال ما خيرت بتيتا يلا ابو فرما دعراني بسين نخو بتيتا وبسل يعني بياز وطماطه. آقا سلام علیکم. علیکم السلام و رحمت الله. حال سرکار خوب است؟ حالا مرحبا. باشید در برنامه مستقیم و زنده هزار پیش هم مزاحم سرکار ببینید. در مورد یعنی تو خود هزار پیش نامت؟ بله. خودی؟ در مورد میوه صحبت کنیم، در مورد تربار صحبت کنیم. بله. مختلف چشل مختلفیش هست دبان ای بساط ای عربانه. خب در مورد قیمت الارمان بیش. قیمتی هم؟ راضی هستی؟ یعنی راست راد بیشیم یا درو راد بیشم؟ نه خب راست بیشی بهتره. راست بیشم 120 تومن. خب 120 تومن. احسن بادم جانی گیه. درسته. خود شوفی بکن. یکم اینو لوس و بینه رو. نه خوبه یا بعدین درست تو. بعدین موقعی که دیتای خزان. بله. خب این گوجه کیلو چنده؟ گوجه یعنی طماطه یا خوبه یا؟ آها طماطه. خود شوفی بکن 130 تومن. آها بیننده عزیز، الان ایما به این نتیجه رسیمم که رکورددار قیمت گرانی طماطه یعنی طماطه شیروان در تشریف داری ای آقا سر. خب علتش هست ایما و جای مختلف سر دارن ولی قیمت متفاوتن و سرکار ده همه بیشتر گران فروش. من طماطه هنی تماشا بکنی طماطه من کلی قرمزه. اوان هم قرمز بینه یعنی احمر هنی طماطه بنوره منی شامی. اوان هم حمرا بین و قول خود. و یهش هم پیازه. پیاز کیلو چنده نبودی ارمان؟ 108 تومن. خب با توسط 10 تومن هم فروشم لکن دمت تو 108 تومن. آها یعنی قیمت یه کمی دیگه خورده. دوت من دیام خور را. پس اگر هاتنله خارومانه ای پیای چهارشانه چشته به سینه وارد چخچونه بکن چون قیمت دیاری اخواد. بله. خب ایمن نخوازیم زیاد مزاحم وقت سرکار بویم. اگر صحبت خاصی پیام دیری اره بیننده برنامه هزار پیشه. بله. یا پتیتا. یعنی وقال خودتانش نه پی سیب زمینی. نه خیر بله سیب زمینی. پتیتا همیشی من. سیب زمینی پتیتا. بله. خیلی پتیته خویی احسن پتیته گرانه ولی یه موقع اوانه خیلی گرانه بابا وين ما بكاك بلاشه يعني وفتيه 250 تومن 250 تومن يعني وفتي گران یا گرانه بابا 250 تومن گرانه کمتر سوکه نه 250 تومن اکبر پتیته وی گرانیه نیه تنیمی ما چشی بسینیم. خب زیاد مزاحمت نیم یه داندان اگر حالا پیلیشو هم نیه بخشیان یه دانده هم بو هم برای یه دفعه نه عراد کشمه عراد کشم رب کیلوی دمه پی. خب پیل هم نیه آخر مشکل پیل دیرم ایمه تبلیغ عراد کم تینی و برمان کنار بیا صبر بکتو صبر بکتو خوبه ده خوبه نه سنگینه سرسنگینه دست در یا رب کیلوی جانه بیا بین من جیوان نه نیه خوزم من دو دانی یا نه روزی یه داندیان بعد از غذا بخور. بعد از غذا یه نوع غذا میتوانن اصلا در انگلستان مردم یه بهترین خوراک نه بعد از غذا اصلا گرانه یا خود دست در نکنی بعد از غذا روزی یه خب کاری نری عراق کار نرم خواهدم این کالال قشنگ و رنگی که دیری شیر هم بود بلی شرگی ها شیر عراتیشم بیش خود دست در نکنی شر پتیتا
منو اشترك يا فتيته يا فتيته فتيته 1 2 3 فتيته بس التماته وين اللحم وين الطمن وين زلاته يا زلاته يا زلاته عندي خطار انا خجلان فلوس ما عندي لكن فتيت عوايا بالدكان يا بالدكان يعني مخام عربي زونه يعني مدى طماطة وبياز القيرة ترجمه بكاره مردمی کنیا زونن چیش ومدى طماطة وبياز القيرة معينة قم وقت يسيب زميني كفي قويرة ميا وريحة تقصیر دیگه واقعا تقصیر من ناراحت خواهد نکرد هو ذا كافي قويرة بالطماطة قرمز والطماطة قرمز كافي قويرة ياكل خوساسة براناش مبيرة دستم شیروز والله يا بقرانة يعني حوايا غالي وحشی آقا دلتی تنگ كرداوته دورت يعني بعدين بس العربانة يا اخوان دوارة شوفت بكم كرداوته اللهم احمد وعلياك يا چوارده روزيانن يفرشمان يعني كاس بيل نيري بخريجان شوف بكم خوتان يعني بنورن يا من شابكم خباب لايا بیننده عزیز برنامه گزارش یه شبی در گزارش امروزمان در مورد گرانی و